السلام علیکم۔ السلام علیکم۔ واجہ گوشداروکاں، ما شمارا پاک سلام داں و حاضر حضوریں گوں دگہ بہرے اش قصہ صمد بیرنگی کتاب، اولدوز و گوراگاں کہ واجہ محمد پارئی آئی ءَ بلوچی بہ بیرترینتا۔ گڑا شے وانینی اے قسمت ءِ نامے وشتامیں موکواں۔ وشتامیں موکواں۔ چند روچ گوست، اولدوز چہ گل ءَ بال ات، پت و ماتو بے منتگ اتاں۔ شپے ماتو پت ءَ گوشت، نزاناں کہ اے چک ءَ چون انت، مدام کندگ ءَ انت، مدام ناچ کنگ ءَ انت، ہچ سمائی نیست انت۔ باید انت بزاناں کہ چون انت، چی انت، ایشی چی انت؟ اولدوز ءَ اے ہبران ءَ اشکت، گوں وت گوشتی، باید انت کہ گیشتر دلگوش گور بدیاں۔ روچے دو سے رند ءَ واجہ گوراگ ءَ چارتی۔ وہدے کہ لوگ ءَ کسے نیست ات، واجہ گوراگ ءَ چہ کدوگ ءَ دری کرت و گونی لیب کرت۔ اولدوز ہبرے برات کرت۔ برے برے ماسی گوراگ ہم آتک و پہ وتی چک ءَ چیزکی آرتی۔ پہ چک ءَ چیزکی آرتی۔ چنڈے گوشت، صابون، اے پیمیں چیزاں۔ یک رندے دو موکو آرتی۔ یک رندے دو موکو آرتی۔ موکواں ماسی گوراگ ءِ سنٹاں لچتگ اتاں۔ لچتگ اتاں، دست و پاد جنگ ءَ اتاں۔ بلے تتک کرتش نہ کرت۔ دراجیں لنگش است ات، اولدوز چہ آیاں ترسگ ءَ ات۔ ماسی گوراگ ءَ گوشت، مترس جانی، بچار کہ منی چک چون آیان ءَ پہ مزگے وارتیں۔ پہ راستی ہم واجہ گوراگ آیان ءَ پہ مزگے ورگ ءَ ات۔ رند ءَ وتی سنٹان ءَ چنت رند ءَ زمین ءِ سر ءَ چپین راستیں نیمگ ءَ کشتی و گوشتی، اماں جان، جان پہ دوبر چہ ایشاں پہ من، اماں جان، جان پہ دوبر چہ ایشاں پہ من بیار۔ سک وشتام انت۔ مات ءَ گوشت۔ مات ءَ گوشت، شر۔ اولدوز ءَ گوشت، مئے چل ءَ چہ ایشاں باز ہست انت۔ تئی واستہ کاراں۔ واجہ گوراگ لبزان ءَ ایر برت و منتی گپت۔ اولدوز چہ آ روچ ءَ پد اینگر و آنگر گشت و موکوئی در گپت۔ در گپت و وتی کیتوے کرت و تکمان ہم بست انت، تکمان ہم بست انت و کہ متچ انت۔ کیسگانی تکمان بست انت کہ متچ انت۔ متچ انت و پہ آیانی پہ وہد برت و گوراگی دات انت۔ اے آئی وراک ءِ جاہ ءَ نہ گپت انت۔ آئی وراک ءِ جاہ ءَ نہ گپت انت، بلے آئی پودینی و اے پیمیں اے پیمیں چیزانی شمار بوتنت۔ ماسی گوراگ گوشتگ ات، اگاں ساہدار وراک مہ وارت، الم ءَ مریت۔ ہچ چیز آئی ءَ زندگ داشت نہ کنت۔ ہچ چیز ابید چہ وراک ءَ۔ روچے ماتو دیست کہ چنت پاد پرشتگیں موکوئی پرزونک ءِ تہا روگ ءَ انت۔ و دو زانت چہ آئی ءِ کیتو ءَ در آتکگ انت۔ دل دریکگ شروع بوت، دل دریکگ شروع بوت۔ اول سرا لوٹتی بگیپتش، بگیپت کیتوش بکنت۔ رندا شرتر دیست کہ پہ وتش مہ گیپت۔ ماتو پادانش گپت و ڈن ءَ دور دات انت، دور دات انت و بلا چہ سری کپت، بلا چہ سری کپت۔ سبارگ ءَ رند الدوز واجہ گوراگ ءِ نز ءَ رپت کہ منتگیں موکوان ءَ بدنت۔ منتگیں موکوان بدنتی۔ یکے دو دانگ ہم چہ ہما پیسریکیں موکوان پیشگاہ ءِ تہا پہ دو بر در گپتگ اتنت۔ یکے گوں دو لنکک ءَ گپت و واجہ گوراگ ءِ دپائی دات۔ ایشی ءَ چہ ماسی گوراگ ءَ بلد ات۔ بوتگ ات کہ چو گوں وتی سنٹاں وراک چک ءِ دپ ءَ ایر کرتگ ات۔ واجہ گوراگ لوٹت موکو ءَ بگیپت و یک برا بیجکے آتک و وتا پشت ءَ کشتی و گوشتی، الدوز جان، نہ وراں، نہ ورانی۔ الدوز گوشت، پچے منی گونڈو گوراگ؟ واجہ گوراگ ءَ گوشت، وتی ناکناں بچار، گندئے چون انت؟ الدوز ءَ گوشت، چون انت، چون انتش؟ واجہ گوراگ گوشت، مزن سل و سیاہ انت۔ پہل کن بانک الدوز، تئی کار ءِ تہا وت مان دیاں، بلے من وراکی وارت نہ کناں، نہ کناں کہ سرپد بئے بانک الدوز۔ الدوز ءَ گوشت، سرپد بوتاں، سرپد بوتاں۔ تئی منت ءَ گراں، تو منی ہرابیاں منا منی دیم ءَ دیم پہ دیم گوشگ ءَ ئے۔ من وت ہم دگہ گوں اے سلیں ناکناں وراک وارت نہ کناں۔ ایشی ءَ بہ من۔ منتواراں واجہ، تو ہم دیم ونتا، انشاءاللہ ادبیت باندا توانیں۔ عبدالغفور دیورخاص، کون ملنگ۔